گوادر ءِ میڈ شاہراہ ءَ ٹریفک ویل ءَ دو مردم بیران۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ کہ یک ٹرک ءُ زمیاد گاڑی ءِ نیام ءَ ٹکر ورگ ءِ سبب ءَ اے ویل پیش اتکگ۔ بلوچستان ءِ شہر تربت ءَ 12 روچانی کیچ اسپورٹس اینڈ فٹنس ءِ مراگش برجم دارگ بوتگ۔ فیسٹیول ءَ کراچی ءَ ہوار بلوچستان ءِ جتائیں شہراں چہ فٹبال ءُ کرکٹ ءِ نامور ٹیم بہر زرتگ، جبکہ ہمساہگیں ملک ایران ءَ چہ ٹیم ءِ آمد ءَ اے ایونٹ ءَ میان استمانی رنگ ءَ بدل کتگ۔ وینزویلا ءِ سرا امریکی ارش ءُ صدر ءِ دزگیری ءِ ہلاپ کمیونسٹ پارٹی آف پاکستان ءِ چیردستی ءَ جعفر آباد پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ یک وت واکیں ملکے ءِ توکا دزمانجنی کنگ بیتگ۔ پاکستان ءَ وینزویلا ءِ جاورانی سرا دلگرانی درشان کتگ ءُ میان استمانی ایمنی ءِ واستہ خطرہ قرار داتگ۔ سلامتی کونسل ءِ دیوان ءَ پاکستان ءِ داروکیں مستقل مندوب عثمان جدون ءَ گوشتگ، دنیا پیسرا چہ بازیں بحران ءِ آماچ ایں۔ کیریبین دمگ ءِ گیش بوتگیں میان استمانی ایمنی ءِ واستہ تاوان باریں۔ جیکب آباد تھانہ صدر ءِ حد ءُ بند صوفی پہلوان فقیر ءِ نزیک سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ یک مردمے کشگ بوتگ۔ کشگ بوتگیں مردم ءِ پجار سید پیرل شاہ ءِ نام ءَ چہ بیتگ۔ کوش ءَ پد ملزم تچگ ءَ سوبمند بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا وزیر خارجہ اسحاق ڈار ءِ انڈونیشیا ءِ وزیر خارجہ سیگیانو ءَ چہ ٹیلی فونک رابطہ بیتگ۔ اے موہ ءَ دوئیں رہشوناں پاکستان انڈونیشیا ءِ سیادی ءُ او آئی سی ءِ ہوار کثیر الجہتی فورمز ءِ کمک گیش کنگ ءِ سرا گپ تران بوتگ۔ پنجاب شہر ءُ کوچگاں تعمیر ءُ ترقی تیز کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ پنجاب ءِ سروزیر مریم نواز ءِ سروکی ءَ پنجاب لاہور ڈیولپمنٹ پروگرام ءُ مثالی میتگ جوڑ کنگ ءِ پیشرفت ءِ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ کے پی کے ءِ سروزیر سہیل آفریدی ءَ گوشتگ کہ ما مزاحمت کنگ ءَ ایں ءُ ایشی ءَ برجاہ داریں۔ اسلام آباد ڈسٹرکٹ بار ایسوسی ایشن ءِ سیمینار ءَ چہ تران کنان ءَ سہیل آفریدی ءَ گوشتگ، توشہ خانہ ءَ چہ قانونی طریقے ءَ چیز زوروک جیل ءَ بندیں۔ بلوچستان ہائی کورٹ ءَ جسٹس آف پیس ءِ بابت ءَ حکومتی نوٹیفکیشن آیوکیں سماعت ءَ معطل کنگ بوتگ۔ کیس ءِ سماعت چیف جسٹس کامران خان ملا خیل ءُ جسٹس گل حسن ترین ءَ ہوار دو باسکی بینچ ءَ کتگ۔ درخواست گزار ءِ ردا جسٹس آف پیس ءِ جارانک چیف جسٹس ءِ منظوری ءَ ابید شنگ کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ سینٹر آف ایکسیلنس برائے انسداد تشدد ءِ درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ انتہا پسندی ءُ ریاست مخالف پروپیگنڈا ءِ تدارک ءِ سرا تفصیلی غور کنگ بوتگ۔ اے درگت ءَ سروزیر ءَ گوشتگ کہ بے بنیں ریاست مخالف پروپیگنڈا معاشرتی انتشار ءُ تشدد ءَ ودی کناں۔ جیکب آباد تھانہ صدر ءِ سیمسراں قومی مزن دگ ءَ ڈنگی نیام ءَ مزاحمت ءِ سرا تیرگواری ءَ شیر بہا کنوکیں ورنا باسط ٹپی بوتگ، آ کہ زوت ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ ویل ءِ نیام ءَ جہمننداں ملزم دستگیر کتگ ءُ پولیس ءِ دست ءَ داتگ۔ کراچی سہراب گوٹھ ءَ ایس ایس پی ایسٹ زبیر نذیر شیخ ءِ ردا پولیس ءُ ڈونگا ءِ نیام ءَ مقابلہ بوتگ۔ دو نیمگی تیرگواری ءَ یک ملزمے ٹپی جاوراں دستگیر بیتگ۔ ٹپی ملزم پجار عزیز اللہ ولد وزیر ءِ نام ءَ چہ بیتگ۔ لاڑکانہ ءِ دڑی تھانہ ءِ سیمسر ءَ دکان ءَ سلاہ بندیں مردماں ڈنگی کتگ۔ ڈنگی ءِ نیام ءَ ملزم ءَ لٹ ءُ پل کتگ ءُ تیرگواری ہم کتگ۔ تیرگواری ءَ یک ملازمے ٹپی بیتگ۔ سرکار ءَ لین کارمرز کنوکاں یک دگہ ریلیف دیگ ءِ فیصلہ کتگ۔ I am F ءِ شرط ءِ درچ ءَ کیپٹو پاور لیوی جنگ ءَ چہ لین نہاد ءَ کمی ءِ راہ ہموار بیت۔ سرکار ءِ ردا کیپٹو پاور لیوی ءَ چہ دست کپتگیں زر ماہانہ بنا لین ءِ ریلیف ءَ کارمرز کنگ باں۔ ایشی ءِ نپ ہمک 2 ماہ ءَ پد لین کارمرز کنوکاں منتقل کنگ بیت۔